عزیز من بے ہیال کتگ ءَ۔ ہمے وڑیں دسمبرے ءَ سارت ءَ گوریچ دپ ءُ دیم ءَ شاپینگ ءَ، دست ءُ پاد ترک ترک اتاں۔ بلے ما چہ شوک ءَ مجبور اتیں، مارا سہب ءَ مھلہ کروس بگل ءَ اتاں، دیم پہ آکاڑہ ءَ۔ اودا ہرکس ءَ روتاپے گپتگ ءَ ءُ نشتگ ءَ۔ یکے وتی کروس ءَ ترینگ ءَ، یکے تاپگ ءَ، یکے بادام وارینگ ءَ۔ ہرکس وتی مرگ ءَ سرپٹ ءَ۔ اے اتوار ءَ ردیگ تاں تربت وڑ وڑیں کروسی اتکگ ءَ۔ چیچک ءِ پشت ءَ مراد محمد ءِ ڈگار ءَ پاد ءِ ایر کنگ ءِ جاگہ نیست ءَ۔ سیکل، گاڑی، ہرگاڑی، اشتری، وڑ وڑیں مردم اتکگ ءَ۔ میڑ بندات بوتگ ءَ، بلے دوئیں مرگ سست میڑ اتاں۔ دیر ءَ کت۔ من ءَ سنگتے ءَ پاد کت، بریں چیچک ءِ چیر ءَ سگریٹے کشیں، پدا کائیں۔ ما چیچک ءِ چیر ءَ چادرے پچ کتگ ءَ دوئیں شعرے ءِ سرا بحث کنگ ءَ اتیں۔ دیر نہ گوستگ ءَ عزیز اتک ءُ نشت۔ عزیز سک ہورت ءَ، بہ گندگ نہ بو، نظر ءَ نیاتک۔ ما سہی ہم نہ بوتیں، عزیز اتک ءُ نشت۔ عزیز ءِ جوڑی ڈڈی ءَ ما وتی گپ نہ داشت۔ باریں کئی دستونکے ءَ ما دیم پہ دیم کتگ ءَ۔ عزیز داں دیر ہم بے برمش ءَ گوش دارگ ءَ۔ پدا بچکندت ءُ گوشتی، شعر ءِ جند کئیگیں؟ من درائینت، باریں کئی شعر ایں؟ عزیز ءَ گوشت، شاعر ءِ جند ءَ کہ نزانے، شعر چیا مان بند کتگ؟ من گوشت، عزیز جان، من شریں شعرے ءِ عاشقاں۔ شاعر توری ہرکس بہ بی، تو بہ بئے یا ممل کوچ بہ بی، شریں شعر ہرکس گوشیت، داد کرزی۔ عزیز ءَ کندت ءُ گپ ترینت ءُ گوشت، بہر تئی ہیال ءَ من شریں شعر گوشت کناں؟ من دست عزیز ءِ کوپگ ءَ ایر کت ءُ مزاک ءَ گوشت، تو بلوٹے انقلابے آورت کنئے، شعر ءِ گوشگ چی؟ سیمی سنگت ءَ مسکرا ءَ کندت ءُ گوشت، عزیز سبزے، بایدیں سبز ءُ آبادیں شعر بگوشی۔ عزیز ءَ کندت۔ شی بہار بلے مدام گوشی تو ہاکے رنگ ئے۔ من گوشت، منا یار ہاکے رنگ چہ درستیں رنگاں دوستر بی۔ تو تماشا بکن، تو ہاکے رنگ ئے۔ من کندگ ءُ مسکرانی توکا بلائیں کوکارے چست بو۔ ما سئیں پاد اتک ءُ تچان بوتیں دیم پہ آکاڑہ ءَ۔ امجد ٹگا ءُ دکہ محمد ءِ چک ناچا اتاں۔ دادرحمان ءِ کروس ءَ گلام ءِ کروس پٹی ءِ توکا آرام کتگ۔ وہد گوزان ات۔ چیزے سال ءَ پد مئے سر در ملک ءَ کپت۔ چار پنچ سال گوازینگ ءَ پد من ملک ءَ شتاں۔ ملک نشہ ءَ انچش کتگ ءَ مردنی من باز سنگت ءِ جست ءُ پرس ہم نہ کت۔ باز سنگت ءِ ہیال ہم نہ یتک کہ کجا ہاں۔ وہد ءُ حالات انچش اتاں کہ تو دگری ءِ سرا بھروسہ کت نہ کو، دگری ءَ تئی کئی جست ءَ کئی کرا بکنئے۔ ہما عزیز کہ مگرب ءِ وہد ءَ ملک آباد ءِ گراؤنڈ ءِ سرا نشتگ ءَ، تہنا ءَ، ابیتک ءَ، وتی وڑا ءَ، من چہ آئی ءَ وَ چٹ بے ہیال اتاں۔ پیری سنگتے ءَ میسجے دیم داتگ ءَ، سے کس کلبر ءَ جنگے ءَ شہید کنگ بوتہ، یکے عزیز انت۔ من داں دیر ءَ نزانت کجام عزیز۔ دو سے گھنٹہ ءَ پد پوٹو شنگ بوان بوتاں۔ من کہ عزیز ءِ پوٹو دیستاں، من ءَ چیچک ءِ چیر، کروس ءِ میڑ ءِ روچ، ہما دیوان یاد اتک۔ من مزاک ءَ عزیز ءَ گوشت، تو بلوٹے انقلابے آرت کنئے، شعر ءِ گوشگ چی؟ عزیز ءَ دل زرتگ ءَ۔ ما وَ عزیز ءِ جند ءَ چہ بے ہیال اتیں۔ عزیز ءَ جان دات ءُ مارا یاتاں پرینت۔ عزیز ءَ وتا قربان کت ءُ گوشت، من یار بے ہیال کنگی چیزے نہ آں۔ عزیز نوں ہچبر بے ہیال کنگ نہ بیت۔